بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. أيها الأحبة في الله، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ألتقي معكم اليوم إن شاء الله في لقاء جديد ومتجددا دائما معكم. لقاؤنا اليوم هو كيفية تثبيت قارئ الشاشة الجاوز النسخة الفرنسية 2020 التي صدر لها الكراك قبل أيام. وإن شاء الله سنقوم بتثبيت النسخة نواة 64 على ويندوز 10، أيضا النسخة الأخيرة أيضا نواة 64. قبل أن نبدأ التثبيت هناك ملاحظة أود أن أضيفها للإخوة. الجاوز هو له نوعان: ملف يثبت من الإنترنت وهو بحجم 44 ميجا، وهذا عند تثبيته يتطلب إنترنت نوعا ما محترمة أو نقول سريعة. وربما بعض الإخوة الذين لديهم تقطعات الإنترنت سيصادفون مشاكل كثيرة في تثبيت النسخة، لأنه يقوم بتنزيل الملفات من الإنترنت. أما النسخة الكاملة وهي بحجم 831 ميجا بايت نواة 64. أما النسخة نواة 32 وهي بحجم 776 ميجا بايت. نحن إن شاء الله سنقوم بتثبيت النسخة 64، لأن النسخة 32 لم يصدر لها كراك حتى الآن. إذن قبل تثبيتها نغلق الأنفيديا ونضغط على النسخة هذه، وهي بحجم 831 ميجا، وهي لا تتطلب تنزيل من الإنترنت. ملاحظة الإخوة الذين يريدون تثبيت هذه النسخة ولديهم نسخ سابقة من الجاوز، سواء كان الجاوز 2019 أو الجاوز 2018، فليس شرط أن تحذف، لأنه أنا شخصيا جربت على حسب آخر ولم أقم بحذفها وثبتها طبيعي. إن شاء الله أنا كما قلت سأثبت هذه النسخة على ويندوز 10 النسخة نواة 64. نغلق الأنفيديا ونضغط على ملف الجاوز لنبدأ التثبيت على بركة الله. نضغط مفتاح الإدخال وننتظر بعض الوقت. Boîte de dialogue installation de JAWS. Bienvenue dans l'installation de JAWS. Appuyez sur la barre espace pour accepter l'accord de licence, puis sur Entrée pour commencer. Case coché, j'accepte l'accord de licence non coché. إذن هذه رسالة ترحيبية. مفاد هذه الرسالة: لتثبيت الجاوز قم بالتعليم على الاتفاقية وابدأ التثبيت. نستعرض هذه المحاورة التي صدرت لنا. نتحرك بمفتاح التاب. Bouton option. بوتو أوبسيو. نتحرك مرة أخرى. Accord de licence en lecture seule. Appuyez sur CTRL+P pour lire l'accord de licence. إذن هذه محاورة التثبيت للاتفاقية. نتحرك بمفتاح التاب. Case coché, j'accepte l'accord de licence non coché. لو نريد تثبيت نقوم بالتعليم بعلامة أو بمفتاح الإسباس. نتحرك. Bouton annulé. بوتو أليني. نتحرك أيضا. Bouton option. بوتو أوبسيو. ندخل أوبسيو أو الإعدادات على ماذا تحتوي. Boîte de dialogue option. L'anglais américain est toujours installé et n'est pas répertorié dans la liste ci-dessous. إذن أوبسيو هي تحتوي على اللغات. لو نريد تثبيت الجواز باللغة العربية أو الفرنسية أو الإنجليزية، وهو يحتوي على 15 لغة. نستعرض هذه اللغات. أول خيار Arabe. العربية. Non sélectionné. Danois. دانوا. Allemand. Espagnol. إسبانيول. Finlandais. فنلندي. Français. فرنسي. Sélectionné. فرنسي هي تلقائيا محددة، لأنه لغة النظام الويندوز هي الفرنسية. لو نريد بلغة أخرى نتحرك بالأسهم أعلى وأسفل ونقوم بالتحديد بمفتاح المسطرة، ثم نتحرك بالطاب إلى أوك. إذا نحن في الفرنسية. Finlandais. Français. Sélectionné. فرنسي سيليكسيون محددة. نتحرك طاب. Bouton OK. بوتو أوكي. Boîte de dialogue installation de JAWS. إذا نتحرك بالطاب. Accord de licence. Case coché, j'accepte l'accord de licence non coché. إذا نقوم بالتحديد بمفتاح إسباس أو المسطرة. Coché. ونتحرك بالطاب. Bouton installé.
بوتو انستالي، ظهر لنا بوتو انستالي. نضغط على مفتاح اسباس وننتظر بعض الوقت لتثبيت الجاوز 2020 نواة 64 على ويندوز 10 أيضا نواة 64. نضغط مفتاح المسطرة. Installation de JAWS en cours. Boîte de dialogue installation de JAWS. Installation de JAWS en cours. Appuyez sur échappe pour annuler. Barre de progression. 0%. هو الآن جاري التثبيت. 10%. 20%. 30%. 40%. 50%. كما تستمعون معي جاري التثبيت. نحن نستمع إلى هذه النقرات معا. ننتظر بعض الوقت. الإخوة صلوا على النبي صلى الله عليه وسلم. جاري التثبيت. 60%. 60%. 70%. 70%. 80%. 80%. 90%. 90%. هو الآن قريبا من الانتهاء. هو الآن سينتهي قريبا. L'installation de JAWS a réussi. Bouton fermé. بوتو فيرمي أي زر الغلق. نضغط مفتاح المسافة أو المسطرة. Boîte de dialogue information sur l'installation de JAWS. Le programme d'installation a fait des changements rendant nécessaire un redémarrage de votre ordinateur. Voulez-vous le redémarrer maintenant? Bouton oui. إذا هذه محاورة يطلب مني إعادة تشغيل الحاسوب. إذا نضغط مفتاح نعم. Bouton non. بوتون نو. Bouton oui. بوتو وي. هما زرين فقط وي ونو. نختار وي. نضغط مفتاح الإدخال أو المسافة لكي يعيد الحاسوب التشغيل. هو دخل الحاسوب وبدأ معنا الحاسوب. JAWS pour Windows. بدأ الجاوز. Boîte de dialogue JAWS activation. Ce logiciel a besoin d'une autorisation pour s'exécuter sur cet ordinateur et va continuer en mode d'évaluation pendant 40 minutes. Pour disposer de la version complète, choisissez le bouton mettre l'autorisation à jour. Bouton mettre l'autorisation à jour. Pour l'activer, barre espace, Alt plus M. إذا هذه المحاورة هي أول محاورة للجوز وهي تطلب منا التفعيل للجاوز. نتحرك بمفتاح طابيلاسيون وأقول له 40 دقيقة. Bouton aide sur l'activation. Pour l'activer, barre espace, Alt plus A. بوتو طلب التفعيل. ليس عندنا تفعيل، عندنا كراك يا عم جوز. Bouton continuer d'utiliser la version d'évaluation 40 minutes. Pour l'activer, barre espace, Alt plus E. نتابع 40 دقيقة. نضغط عليها. Espace, barre des tâches. إذا نقوم بإغلاق الجاوز ونفتح الانفيديا. Quitter JAWS. Boîte de dialogue quitter JAWS. Voulez-vous vraiment quitter JAWS? Appuyez sur Entrée pour quitter. Bureau. Vue de liste. Non c'est. إذا أغلقنا الجاوز ونفتح الانفيديا باختصاره. هو الآن فتح معنا الانفيديا. نقوم بتكريك الجاوز. افتح تيس كمبيوتر. Vue d'éléments liste. Imagerie. Téléchargement. Vidéo. Disque local. C. Une. Disque local. D. Ligne de colonne. Disque local. Nani. ندخل. Vue d'éléments liste. Crack X 60. إذا مجلد الكراك. Crack X 64. إذا الكراك هو يحتوي على أول شيء هو Certificat.c. سيرتيفيكات وأيضا JFW. JFW.x. هذا هو الكراك أيضا وهذا الملف أيضا. TIA.tv. نقوم بنسخ هذا الملفات JFW. إلى مسار البرنامج. TIA.tv non sélectionné. Espace. JFW. نقوم كنترول سي Copie. ونذهب إلى مسار البرنامج اللي هو السي. Disque local. C. Airflog. Programme. بروجرام. Vue d'éléments liste. Attaquer la ثم إلى F. Freedom scientifique. فريدوم ساينتيفيك. Vue d'éléments liste. Active. ثم إلى J. JAWS. جوز. Vue d'éléments liste. Sélectionné. ثم إلى 2020
2020 نفتحها. Vue d'éléments liste. Driver non sélectionné. ثم نقوم باللصق مباشرة. Paste. Progression. Remplacer ou ignorer les fichiers. Copie les deux éléments de Crackix 64/2020. Interrompu -0. طالب مني هنا الاستبدال، أقول له نعم. Espace. 3 % 63 2020 Fenêtre. Vue d'éléments liste. TIAB.tv. إذن هو الآن نغلق هذا المسار، Bureau liste. Sud. ثم بعد ذلك نقوم بتثبيت السيرتيفيكا الخاصة بالجاوز. أيضا نرجع إلى مجلد الكراك. C. Ce PC. Ce PC fenêtre. Vue d'éléments. Imagerie. Musique. Objet. Vide. Périphérique. Disque. Disque local. D. Ligne de colonne. Disque local. 2 Vue d'éléments. J2000. Crackix 64. نعم، Vue d'éléments liste. مجلد الكراك، GIF. ونقف على السيرتيفيكا. Certificat.c. نضغط عليها مفتاح ابليكاسيو أو مفتاح تطبيقات، Contexte menu. وننزل مرة بالسهم Ouvrir. أو مرتين. Installer le certificat. انستالي له سيرتيفيكا، نضغط عليه مفتاح الإدخال، Crackix 60. Assistant importation du certificat. Emplacement de ثم ننزل مرة واحدة بالسهم الأسفل، ordinateur local. Bouton radio coché. ثم نتحرك بالتاب Suivant bouton. سويفو. Espace. Assistant importation du certificat. Sélectionnez automatiquement le magasin de certificat en fonction du type de certificat. Bouton radio coché. ثم نتحرك بالسهم الأسفل Placez tous les certificats dans le magasin suivant. Bouton radio coché. مرة واحدة، ثم نتحرك بالتاب، Magasin de certificat. Édition en lecture seule. Vide. ثم مرة أخرى بالتاب نجد هذا المفتاح، Parcourir. نضغط عليه مفتاح المسطرة أو سباس، Espace. Sélectionnez un magasin de certificat dialogue. Arbre. ونتحرك مرة واحدة بالشيفت تاب، Afficher les magasins physiques. Case à cocher. Non coché. ثم نعود مرة واحدة بالتاب، Arborescence. Personnel. وننزل مرة واحدة بالسهم الأسفل، Autorité de certification. Racine de confiance. ثم نتحرك بالتاب OK bouton. أوكي، Assistant importation du certificat. ثم نتحرك بالتاب Suivant bouton. سويفو، Espace. Enfoncé. Non disponible. ثم نتحرك كذلك بالتاب Terminer bouton. تغميني. Espace. Assistant importation du certificat dialogue. ظهرت لي محاورة أوكي. OK bouton focalisé. OK. Crackix 64. نعم، نغلق جهاز كمبيوتر، Bureau liste. نغلق الانفيديا، أو قبل أن أغلق الانفيديا أجعله اختصار، نقف على أيقونة الجاوز اللي هي في سطح المكتب، Microsoft Edge. JAWS 2020. ونضغط مفتاح آلت مع أنتغي، Propriété de JAWS 2020 dialogue. ونتحرك بالتاب Démarrer dans édition. Touche de raccourci. Champ de raccourci clavier aucun. توش راكورسي، نضغط ال ثم حرف الجي، J. ونضغط مفتاح أنتري، Bureau liste. JAWS 2020. نغلق الانفيديا، ونفتح الجاوز بسم الله. JAWS 2020 professionnel. إذا كما سمعتم معي هو فتح معي بدون أن يطلب ترخيص. هذا هو الجاوز 2020 نواة 64 على ويندوز 10 أيضا 64. لضبط إعدادات الجاوز نفتح إعداداته من سطح المكتب، وهو الضغط على أيقونته من سطح المكتب. JAWS 2020 3/16. نضغط عليها، Entrée. JAWS professionnel. لا يفتح لنا شيء سوى واجهة الجاوز، وثم نضغط مفتاح Alt Barre de menu. ونتحرك بالسهم الأيمن. Utilitaire U. لا تعنينا، Langue L. لا تعنينا، Aide A. Add. ثم ننزل بالسهم الأسفل إلى غاية Menu. Rubrique d'aide. Commande. Croix de nœud. Accord de support tech. Ressources à propos. Assistant de démarrage. D. ديماغاج بوان. نفتحها بمفتاح Entrée أو الإدخال. Entrée. Fermeture des menus. Boîte de dialogue. Assistant de démarrage de JAWS. Aidez-nous à améliorer les produits de Freedom Scientifique. Acceptez-vous de nous aider à améliorer nos produits en nous envoyant. لا تعنينا نتحرك بالتاب. Bouton en savoir plus. Pour l'actif. لا تعنينا نتحرك إلى غاية سويفو. Bouton suivant. نعم. Espace. Paramètres vocaux. Potentiomètre horizontal. Débit. 5. سرعة النطق أو سرعة القراءة، لك الخيار في اختيارها. 16%. 17. 18. 19. 20%. أنا اختار 20% ثم نتحرك بالتاب. Zone de liste déroulante. Ponctuation. هذه العلامات والرموز، نتحرك بالسهم الأعلى Désact. Peu. 2 sur 4. ونختارها الخيار الثاني ثم نتحرك بالتاب. Bouton radio écho du clavier.
نطق الكلمات والأحرف نختار الخيار الرابع. Bouton radio écho du clavier. Bouton radio écho du clavier. Caractères et mots cochés. 4 sur 4. Appuyez sur les flèches haut. الأحرف والكلمات ثم نتحرك بالتاب. Case à cocher. Baissez le volume des autres programmes quand JAWS parle non coché. Pour cocher, barre espace. هي غير محددة، هذه تقوم بخفض الأصوات الأخرى عندما ينطق الجاوز. ندعها غير محددة، لك الاختيار في هذا. ثم نتحرك بمفتاح التاب. Bouton précédent pour l'activer. Barre. Bouton suivant. Pour l'activer. Barre espace. سويفو نضغط عليه مفتاح. Paramètres de démarrage. Si vous cochez, lancez JAWS à l'ouverture. إذا هنا لو نريد الجاوز يبدأ لنا مع بدء الحاسوب نقوم بتحديدها. أنا أقوم بالإلغاء التحديد. Espace. Coché. Espace. Non coché. ثم Case à cocher. Lancez JAWS après l'ouverture de session pour tous les utilisateurs cochés. Pour décocher. هذه ندعها أيضا محددة. ثم ننزل مرة أخرى. Zone de liste déroulante. Lancez JAWS après l'ouverture de session. إذا هنا أقول لا جامي. Utilisez la Jamais. 2 sur 3. جامي يعني أبدا. ثم نتحرك بالتاب. Case à cocher. Exécuter JAWS depuis la zone de notification non coché. Pour cocher. أيضا هذه نقوم بتحديدها. Espace. Coché. ثم نتحرك بالتاب. Case à cocher. Confirmer pour quitter JAWS coché. Pour décocher. Barre espace. Alt. Plus Q. هذا الخيار يعنينا. نسمعه مرة أخرى. Case à cocher. Confirmer pour quitter JAWS coché. Pour décocher. Barre espace. Alt. Plus Q. هذا الخيار هو محدد. هذا الخيار عندما نغلق الجاوز تأتينا محاورة لإغلاق الجاوز. هل تريد إغلاق الجاوز؟ أوكي أليني. إذا ألغينا التحديد على هذا الخيار هكذا Espace. Non coché. بمفتاح المسطرة، فعندما نغلق الجاوز بمفتاح أنسار مع F4 لا يطلب منا محاورة، وهذا الذي أفضله. ألغي عليه التحديد ثم أتحرك بالتاب. Bouton précédent. Bouton suivant. Bouton Pour l'activer. suivant. Barre espace. Espace. Option commune. ثم نتحرك بالتاب. Bouton radio mode formulaire automatique coché. 1 sur. هذه لا تعنينا. Zone de liste déroulante. Disposition du clavier. Desktop. 1 sur 3. Utilisez les tout. هنا إن كان الحاسوب مكتبي أو محمول تختار لوحة مفاتيح يكون حاسوب محمول. Laptop. 2 sur 3. لابتوب أو Desktop. 1 sur 3. ديسكتوب مكتبي، وأنا أختار لابتوب. Laptop. 2 sur 3. وأنا هذا الخيار دائما أختاره سواء كان الحاسوب محمول أو مكتبي. نتحرك بالتاب. اخترت لابتوب. نتحرك. Case à cocher. Ruban virtuel dans les menus non cochés. Pour cocher. Barre espace. أيضا هذه نقوم بتحديدها لكي يفتح لنا قائمة الجاوز. نعم. Espace. Coché. ثم نتحرك بالتاب إلى غاية سويفون. Bouton radio état initial du pavé numérique désactivé au démarrage. Bouton précédent. Bouton suivant. Espace. Aïe, Option de verbosité. ثم نتحرك إلى غاية سويفون. Bouton radio touche d'ac. Bouton précédent. Pour Allez, l'activer. là, Barre espace. هذه خيارات لا تعنينا. Bouton suivant. Bouton Espace. suivant. Option de transcription braille. Zone de liste déroulante langue. Français France. 10. هذه اللغات أيضا لا تعنينا. نتحرك إلى غاية سويفون. Zone de liste. Bouton précédent. Pour l'activer. Bouton suivant. Suivant. Espace. Option braille. Zone de liste déroulante. وهذه خيارات براي أيضا لا تعنينا. نتحرك إلى غاية ترميم. Case à coche. Bouton précédent. Bouton terminé. Pour Terminé. l'activer. Barre espace. بطو تغميني. نعم. Espace. JAWS professionnel. إذا سأغلق الجاوز وسترون أنه لا يطلب مني محاورة. أغلقه بأنسر أفكار. Quitter JAWS. Bureau. Vue de liste. إذا كما سمعتم لم يطلب مني محاورة لأنني اخترت الخيار الذي قلته لكم قبل قليل. نفتح من اختصاره الذي جعلناه مع بعض اللي هو كنترول Alt G. JAWS 2020 professionnel. Bureau. Vue. إذا فتح معنا الجوز بشكل طبيعي بدون أن يطلب منا الترخيص لأنه مفعل بالكراك الذي هو معنا كما تعلمون. إذا نفتح آلة الخطاب اللي هي اختصارها انسير كنترول اس. Boîte de dialogue sélectionner un profil vocal. أول خيار هو العام إليكونس. Eloquence 1 sur 4. ثم نتحرك بالسهم الأسفل. Microsoft Mobile Usine 2 sur 4. هي خاصة بالناراتور قارئ الشاشة اللي هو خاص بالويندوز. نتحرك بالسهم الأسفل. Sapri 5X 3 sur 4. هذا الذي يعنينا. نضغط عليه مفتاح الإدخال لنستمع إلى الأكابيلا. Vue de liste folder view. JAWS 2020. 3 sur 16. إذا معنا الأكابيلا تعمل بشكل Bouton طبيعي. droit de la fouiller par sous. Actualiser. Entrée. الجاوز يعمل بشكل طبيعي جدا. نفتح المفكر بلوك نوت وننظر هل هو يدعم اللغة العربية أم لا. B. Bloc-notes. 8. Entrée. Sans titre bloc-notes. Édition. Tapez le نختار texte. اللغة العربية. باء سين ميم بسم ألف لام لا ها الله ألف لام راء حاء
ميم الرحمن ألف لا را ح يا ميم الرحيم. Entrée. بسم الله الرحمن الرحيم. إذن هو يدعم اللغة العربية بشكل طبيعي جدا كما سمعتم معي. هذا هو الجاوز 2020 النسخة نواة 64. إلى هنا أيها الأحبة أتمنى أن يكون شرحي واضحا لديكم، هذا الذي أريده معكم، وإلى لقاء آخر بحول الله. أستودعكم الله الذي لا تضيع ودائعه، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته، مع تحيات عبد الملك بدار من الجزائر.